أعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ تختی نمبر 14 را سکنہ و مشددہ۔ اوپر والے سبق میں را کو پر پڑھیں گے اور نیچے کا سبق جو شروع ہو رہا ہے 3 لینوں کا، اس سبق میں را کو باریک پڑھیں گے۔ چلیے سبق شروع کرتے ہیں۔ امرت منہمر واصبر من شر بر بر ذری مستمر ذریۃ تحرم حمزہ پیش او میم را زیر مر امر تا پیش تو امر تو میم نون پیش من ہا زبر ہا من ہا میم را زیر مر منہمر واو صاد زبر وص با را زیر بر واصبر میم نون زیر من شین را زبر شر من شر را زیر ری من شر با را زبر بر را زیر ری بر ری با را زیر بر را زیر ری بر ری ذریۃ ذری دال را پیش در را یا زیر ری ذری یا دو پیش یون ذری میم سین پیش مست تا زبر تا مستا میم را زیر مر مستمر را دو زیر رین مستمر ذریۃ ذال را پیش ذر را یا زیر ری ذری یا زبر یا تشدید آنے کی وجہ سے اس کو کھینچا نہیں جائے گا۔ ذال را پیش ذر را یا زیر ری ذری یا زبر یا ذریہ تا دو زبر تن ذریۃ تا پیش تو را زبر حر تحر را زیر ری تحری میم پیش مو تحرم